سلام علیکم، مانده نشید، کلگی شی خوبین؟ جان شی جوره؟ بخیرید؟ جور باشید. سلام عزیزای دل، امیدوارم که جور صحتمند باشین. عزیزا خوش آمدین به برنامه امروزی از مو. آرزو فرزان جان بلده شم سلام کنه، باز موگیم که چیز برنامه است. سلام دوستا، خوبین؟ جان شم جوره؟ بخیرین؟ خوش آمدین ده ای ویدیو از مو. فقط بگید دوستان چشته کلگی شی. سلام علیکم دوستای عزیز، امیدوارم جور صحتمند سر حال باشین. کلگی یک رقم هیجان، یک رقم را سلام میگه، فقط بگید. یعنی من یک کاسه نان بوچه اشته که مو بخوره که مو یخ نشنه. دیگه کمتر از نان بوچه هم نیسته. دیگه عزیزا، بسیار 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 یک برنامه هیجان داره، بسیار یک برنامه تفریحیه که سوژه از سنایه که امروز اوش مونین گیلاسا ر قطار کده پخانه و پیسه هم پیسه که در میان باشه، بفهم که می تمام چیز دیگه. عزیزا باش که یعنی استین از چون که پیش لواش شده. دیگه دوستا، چی برنامه گیلاس را قرار چیز کار شنه و پیسه در میانه، گپ چیه؟ اینیال بخشی دوستا بگن که قصه جله داشتیم که نان بوچه یخ نشنه. نان بوچه یخ نمیشه، خیر اگه یخ شدم یخ شم خوب مزه میده. امزو چیزه، بازی تفریحی داریم امروز. قرار است که دو نفر شونیم، البته دو نفر رقابت بالا دیگه، یکی طرف یکی طرف. یعنی گلاسا که اینجا اشتگیه و یعنی پخانه رم که اوش مونی، خو ایره پف مونی، قنجقه پف ازی که مثلا پخانه به اندازه گلاس پف مونی، گلاسا یک دم دیگه رقمی جمع مونی، خو. امکان داره؟ آه، 100 فیصد. پف کدن یکی مثلا رقمی میشه، دو تیم میشه، مثلا سیما و کی میشه؟ مو عارفه شما. یک رقیب اونجا استاده، یک رقیب موی دیگه. آره. تو ما تشویق نی یا مثلا سیما عارفه؟ آره، موزی یکی یا دو یک، خب یک نفر از تیم شما، یک نفر از تیم از ما. شما چون دو تیم، یک نفر از تیم شما، یک نفر از تیم از ما. نی که یار جان که دبری نه، تو مثلا میگی عارفه، عارفه ما بوده، فرزانه، فرزانه. باز یعنی پیسه کسته، یعنی اینجا هر کس که گلاس را زی طرف که جمع کده ایسو میه، باز هر کس که گلاس را زود خلاص کده یعنی پیسه. اگر مساویانه بود چیز کار کنی؟ 2000 باز یک شستی یک شستی. اگر مساویانه اگر تنها بردم 2000 از من. اگر تو اول مثلا گلاس خلاص کدی 2000 تنها از توی، اگر نه تو اول خلاص نکردیش، مساویانه خلاص کدی 1000 ازی. 20 خودم. بدون. در وقتا ما جبتر ما جبتر ما کوشش نمونم پیسه رو. خب دوستا، برنامه را شروع مونی دیگه. از تیم از مو کسته کی میه؟ فرزانه. ما میم، از تیم از ما کسته عارفه میه دیگه. مو عارفه به شدت رقابت نی. ای به نظر چه رقم 1000 از یک دفعه میدی که هر کس برد سیر یک دفعه؟ نه. نه، یک دفعه. یک دفعه 2000. در 1 دقیقه وقت چی می‌دیم؟ ای باز در 1 دقیقه زیاده. نه، اگه دور دوم بره چی؟ دور دو نموره، فقط یک. نه، منظور که شما یک دفعه بخواین امتحان کنین. خب مو که امتحان کردی باز دیگه پیسه میدی، خدا دیگه هزار یار. خب سه دوستا، دیگه کم کم شروع نی. دم وقتا کمرامن نداره دیگه، ما مجبور مینل پشت کمره برم یک دفعه سل کنم که مو خبر چه قسم نیمه نیمه می چه سر مو کج مایه، پای مو کج مایه. دیگه شما مو همراه باشید. خب. خب. نخره دیگه، نه؟ دیست نخره، دیست. پشت سر خو بگیریم. اگر افتاد از تو آرزو جان، از عارفه می‌گیریم. قدان خو دیگه، قد دستای خو. عارفه فکر کنم قد دست خو جور کن. نه، یه زیر ما جور. تو پس دقیقه چیشی نشد که چی شد؟ خب تو فقط والله. یک، دو، سه. یک، دو، سه. فرزانه، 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 فرزانه. وقت تبار منده ولی تو پس رفتی دیگه. شانس هم دوست داری. خب، به هر صورت تبریک باشه. تبریک باشه. موفق باشی. باش، ما اول یک دفعه چی کنم؟ خب دوستا، ادامه بدیم. یک چیز دیگه دوست، اینی جارو لبس. دیگه نه. دوستا، خانه از رنگ خاله. دور دوم آغاز میشه. نه، گشن موسی اگر لشتی در حال اگر ما نفهمیدیم. دور اول اگه مکت، البته ما بردم، ولی باز در خب، 1000 شد. خب، پخانه رو بلین بزیمی، چرا پخانه رو سکیدن؟ خب، آماده ایم؟ 3، 2، 1. خب دوستا، ما یار کسی نمیریم که تکنه، ما مثل از یاریم. خب، چه حدس می‌زنیم که برنده خواد بود؟ یعنی گیلاس از تو کم منده تا بفرنش کم سو بلو که یک وقت پخانه منیم زینه را خاله از اخته سخت پیش که. خب دیگه، چی حدس می‌زنی عارفه؟ آیا نفری تو خواهد برنده شد یا نفری من؟ میشم و برنده شده. اخ جان. چیزه، کادو شاید برنده شد. نه، تو دیگه. ما هر سال یک شاید، انشالله که نفر از ما برنده. نفر از من. خب، ما می‌فهمم که نفرم از خودمون روی چالاکه، اگر روی مس اگر بینیم بگویی. خب، یعنی اگر مو بازم، اگر یعنی تیم از مو برده، مو آرزو بردی، این پیسه رو مو بری، شما باید ناغگی کنین، مو آرزو رو مهمانی دعوت کنین. بعد از مو باید بولانی کنین. اگر شما بردین که مساوی میشی، باز یک دور دوم موری. بازم دیگه اگر دور دوم مو آرزو بایدادی، مو بس شما دره جوز میدی. نه. جوزی چیز، ان میدی، چیز می‌خری، دارپاکی. دیگه نشد. مگر نه کسی. هر چیز دوست داری. ما مثلا شما رو مهمان کنی، جوز بدی دیگه. وش دیل از ما که جوز دارپاکی. یا اسپیشال جوز. اسپیشال جوز میدی در بی‌های. نه، نه، مو بولانی نه. سخت افزار. چیز خواهی میدی؟ مو شما رو جوز کیله میدی. خاله یا خاصه دیگه اسپیشال می‌خوره. ما مثلا جوز کیله خوش ندارم، مثلا در کل جوز خوش ندارم، ما فروت سلاد می‌خورم اسپیشال. جوز کیله فروت سلاد قیمته. خب، چی می‌گی؟ خب دوستا، برنامه آغاز میشه تا 3، 2، 1. آرزو، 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 آرزو. آرزو شکلی. نه، نه، شکلی شد. شکلی شد. ما یک دم دیگه. یک دم دیگه. نه، نه، شما کستین تقلینین. نه، نه، به قرآن. دوستا قضاوت کن که آرزو برد یا ما بردم. نه، نه، آرزو برد. باز دوستا میگه که آرزو برد یا ما بردم. شما دو تقلینین، تقلین. نه، صبر کن. باز دوستا شما در جریان هستین، باز دوستا که آرزو خانم می‌بره یا سیما خانم. خب، از دور اول دیدیم که مساوی شد. دیگه ما مدارگر نمی‌پرسیم. خب، خانه بندازمی. متوجه که پال نی فکر باشه دست گلاسات نخره. یک، دو، نگه. ما سه نگفتم، دعوا کنیم. یک، دو. صبر. من از ما دو نگی. یک، دو. دو نگی، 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 سولنگه. یک، دو. دو چی خون؟ یک. دیدیم که یا چقدر چی نبود، ما ظالمیم. یک. شروع کنیم؟ دو. عارفه جان، آیا اجازه شما هست این برنامه رو شروع کنیم؟ بله، اجازه هست. خب. یک، دو. دوی چی؟ بیل که ما حساب کنیم. یک، دو، سه. آرزو، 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 چی کردی؟ بیگه، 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 نشه. سیما. نشد، سیما. برد دیگه. هزار فهم شد که ما بردم. ما بردم. نه. ولی نه، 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 نه. هزار فهم شد که من هم پاس افتاد. برنده. مساوی شی، برنده چیه؟ نه، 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 نه. خیر، یک دفعه. نه، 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 یک چانس. نه، نه، دیگه. مساوی دیگه. یک شما بردین، یک ما، مساوی. خب، این دفعه آغاز میشه. این دفعه شمردین؟ این دور آخره، هر کس برد. سه. نه، ما می‌خوایم یک دفعه برد. نه دیگه، نه، نه، نه. آرزو فرزانه ازم هردوش. سه. این دفعه آرزو فرزانه. موزی، شما چیزی، مو تیمه، نه، مو تیمه. نه، عارفه، عارفه، هوش کو دیگه، عارفه جان، هوش کو دیگه. دیگه، نه، از مو چیز خیلی، یعنی بالا میشه. چی شد؟ عارفه، هوش کو بیگر، خوب پوف کو. دفعه اول بخونه پوف کردی، برو، برو بیگر. اتک یار، برو. حساب کنی. برو. خب. دیگه آزاد نکن، خب. زجر دیدین؟ نه. دقیق سه شم نیم. زجر دیدین؟ دوستا، البته چی رقم شد که باختم، چون پخانه از دانیم پریدک، پریدک. دیگه اینم فهم ما رو چشم بندی که چی رقم کد از رو بروی. یک چالایی کرد. اگر نه ما ایت دختری قوی چطور مبازه. خب، به هر صورت تا که نباخته در قله های موفقیت نمیرسی. به هر صورتش، تبریک باشه سیما جان، بله تو کامیابی تو. خیره که چشم بندی، آفرین. بازی بازم آغاز میشه با سه، دو، یک، نه. با تو گفتی بازی تفریحی بود، ما می‌خوایم پیش بریم، پیش بریم. با اجرای فرزانه جان و عارفه جان. عارفه، بینی. یک، دو، نه. خب، آزاد ندین دیگه. یک، دو. دو، سه دیگه. دو، سه. یک. خب. دوستای می‌کنم. دیگه زجر نمیدیم. آمادگی خو بگیریم تا یک مراسم خو سرمرسی رو داشته باش که سرخت. مراسم خاص به کارش. سعی کنه سایت جایش خوبه. خب، از کدام طرف شروع نرفه؟ اینش که از نزدیک. آهسته زنگه. ای، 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 مرچ که بلند کاری. داریم که زنگ بخورم. خب، شروع کنیم. یک، دو، سه. عارفه، فرزانه، عارفه، فرزانه، عارفه، فرزانه، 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 فرزانه. از ما برو تمام. خانه کسا سه پوف نمیشه، نه؟ به خاطر چطور پوف نمیشه؟ ما که پوف کردم، بس این پوف شد. پس شما، ما یک دفعه می‌خوایم امتحان کنیم، چون ما چی نه، یک دفعه خراب شد. آرزو، آرزو. چقدر کی خانه پوف کرد؟ نه، آقای، آقای، چی، مربی خاطر خوش ندارم، ما می‌خوایم. آقا، شکل چند ثانیه. یک، دو، سه. آرزو، آرزو. 4 ثانیه شد آقای. اوی. بخیر که او منه، منه، کدوم، کدوم، منه، منه، منه. واقعا باید نفس اما ثبت منه. که باش، من دفعه سعی کنم. سر ثبت. نفس رو باید بند بگیری که نه هوای چی خانه کم شونه، نه زیاد شونه. تبریک. خیلی از موضوع شریکیه. آره، آره. خب، مو چه وقت بلانیم دیم؟ مو بلانی شما نه، جوز خون داشته بودیم، جوز خب، کیله. بردین، دیدین، بعد برد بحال. حالا میری. پیسه گرفتم، بریم دیگه، نه؟ برو. او پیسه خونده در از خود. خیر دیگه. پیسه. این جیب کوچیک کدره. میگن چی ما منش پیسه شما نه. پیسه شما بس. خب، دوستا دیگه چی؟ خب، روند برنامه قسمیه که باید یک طرف برنده شنه. ما به او خاطر خود خود پس زدم که سیما جان برنده شنه. نه، نه، نه. ما در برنامه های قبلی زیاد برنامه تفریحی اجرا داریم، چون این دفعه اولش بود ما گفتم چی نشنه، دلش سیاه نشنه، زیده حال نخره. آفرین در ما که ما چانس دزی دادیم. آره، مستر. حالی باید از خاطر دل خود چی آرزوی نیمه نه، من گلاس بند نکرد، عارفه نومه. خب، دوستا دیگه تا برنامه های بعد، بدرود. الله حافظ.